نوزا سويتي لا بيانفينو ايسي. كاين بعضكم يعرفوا الشخص يعني في ديغيير بيتر ديغيير ليكرون كون فو كون فيت لو ميم ترافاي اون طون كونسلتان مي ايتان اون بيرسون كي ا ترافاي انورمومون سور لو تيران. جو سوي ان بونوم تري سامبليست وكل شيء على الشفاف يعني ما كان حتى حاجه يعني دون لا ترونسبارونس وما كان حتى شيء يعني باش نخبيوها اون فاي سي دو كومونيكي لي شوز دو لا سورت une deuxième fois et une millième fois mahbabikoum fi kul waqt. Bien sûr tout est organisé avec bien sûr Amine qui est responsable et chargé de la communication, donc ma ka hatta izaj ou inchallah vous aurez le moment voulu et les questions que vous voulez inchallah nkounou kaa fil inchallah nkounou fil ala husn dhan el jami' ou on vous donnera les précisions qu'il faut au moment voulu. Voilà, je tenais à vous le dire. Et puis je vous dis bon vent Kemekolo dans votre métier et bonne continuation et à moi bien sûr pour le poste que j'occupe. Voilà. Inch'Allah. Alors, هذه بريميسيون تاعي الحمد لله وين لي جوار قاع يعرفوني جاو يسلموا عليا يرحبوا بيا الحمد لله وان شاء الله نندمج بالخف ان شاء الله ونفرح الشعب ان شاء الله بيان سور الواحد الجوار يدير كونفيونس في روحه الحمد لله ندير كونفيونس في روحي نخدم و نخدمه ان شاء الله ندخل على ربي ان شاء الله وحاله صحيه تهنيت منها الحمد لله من لعبت لي ماتش مع مولوديا الحمد لله لو كان دامس مع الفريق لا بليسير الحمد لله تهنيت منها بيان سور شوا واعر والحمد لله انا هذا شوا خممت فيه خممت مع بابا خممت مع المناجر خممت مليح باش درت هذا شوا بون في مولوديا الجزائر انا رحت على جال الاداره اللي ما وقفوش معايا ربي خطات اتحاد العاصمة نو ماشي لا بليسير كي ريبرونيت ما عطاونيش لا شونس كي ريبرونيت ما عطاونيش لا شونس الطاقم الفني هو اللي ما خلاش وي بيان سور الطاقم الفني والادارة تاعني نو والله نورمال نورمال السمانة الاولى مي شاب على بالهم على راح وسام شيتا اجا الادارة رحت مو بيان سور جيت اخترت اتحاد العاصمة باش ندير القاب على بالي جيت اتحاد العاصمة سير انا كي جيت عندي لي زوبجيكتيف حاب نلعب حاب ننجح حاب نروح لوروب على بالي جيت انا لاتحاد العاصمة باش ندير القاب ان شاء الله نبروغريس ان شاء الله بالخدمة ان شاء الله غوس يعني ماهوش سي ان غوس كي بيتري دو كاليتي تو الموند لو سي il a fait un passage au Mouloudia où là il a joué en senior au temps de Valdo à toujours que vous le savez très très bien. Je ne vais pas dire malheureusement mais je veux dire هذا قدر واحد يعني انسان ما يجمش يحكم في الشيء هذا. Il a eu une blessure, il est revenu à son niveau doucement doucement. Maintenant entre les aspects d'anticiper sur quelque chose, c'est pas une question de rivalité entre deux clubs là. Ça c'est si on veut parler du professionnalisme. Chacun doit choisir, ça c'est sincèrement, je fais un choix, c'est comme un enfant, quand il a son bac, il fait un choix dans une filière. Oui, il n'y a pas de chi. On donne le chi, le morceau de bien. On a dit le projet de l'USMA, on va faire l'USMA peut-être pour l'épanouissement, pour accélérer un petit peu. On va dire que c'est pour être professionnel acheté à l'étranger. C'est un tremplin, donc pour lui, il a jugé utile que l'USMA c'est un très bon tremplin. Voilà, c'est clair et bien. Voilà.